دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ اللہ دی امان ہووے، اللہ خوش آباد تے شاد رکھوے۔ دوستو، میں اپݨے مزاج دے مطابق انتہائی سادہ ویڈیو تہاݙے کنے بݨا تے بھیڄنا۔ تے کجھ دوستیں دیاں محبتاں میرے نال ایہ عروج تے ہن جو آہدن یار کوئی ویڈیو دے وچ ہے نا، تھوڑا جیہا چھند پند ہووݨا چاہیدا ہے۔ ہݨ اے میکوں تساں کمنٹ ݙسیسو جو میں ایویں ویڈیو ٹھیک بݨینداں یا کوئی چھند پند ہووݨا چاہیدا ہے۔ دوستو، اصل سارا جہان تاں چھند پند کریندا پئے نا۔ میں ہک کلھا بندہ کوئی چھند پند نہ کراں تاں میݙا اندازہ ہے ڳالھ چنڳی ہے۔ اور میݙا سارے ویڈیو چیک کیتا ہوسو، میں اپݨے ݙر کنوں، آپ اللہ سائیں دے ݙر کنوں تہاکوں اے ڳالھ ضرور کرینداں جو یار کوشش کیتی کرو، ایں عارضی زندگی کوں عارضی سمجھا کرو۔ اے دنیا دے جیڑھے اڄ کل جیڑھے دنیا دے فنکشن ہن، او تساں سمجھدے پئے وے نا، مین فنکشن اے جو جیندے وچ غیرت کائنی، او سارا جہان اوکوں چمیندا پئے وے۔ جیندے وچ غیرت دی رتی کائنی۔ اللہ توں معاف کر، میں اللہ کنوں ݙر تے تہاکوں اے عرض کریندا پیاں دوستو۔ اوندے واسطے سارے لوگ پروٹوکول دا باعث بݨے کھڑن۔ جینکوں خدا سچ الاوݨ دی توفیق ݙتی ہے، اوندے سارے مخالف بݨے کھڑن۔ اے تاں مولا علی دا فرمان ہے نا سرکار، اگر تہاݙا مخالف کوئی کائنی تاں تساں سچ الاوݨ شروع کر ݙیو، آٹومیٹک مخالف۔ ایویں میرے سڄݨو، ساݙے سڄݨ وی ڈھیر ہن، یعنی کہ مخالف ڈھیر ہن۔ یا ٹھیک ہے وے، اے ساݙا اے ݙیہدے پئے وے مولوی صاحب نظر دا پئے کالی ݙاڑھی والا، اے ساݙے لیاقت پور دی بڑی ڄاݨی پہچاݨی شخصیات ہے۔ اینکوں بھائی ابراہیم صاحب آہدن، الصادق پمپ آف چنی گوٹھ روڈ لیاقت پور۔ اے والا ساݙی روح ہے۔ ہک تاں بندہ ہوندے نا، ساݙا ول اتھاں ہم جلے تھکڑے لاندن، گپاں شپاں تھیندن۔ ایویں ہک دا ہک ݙوہڑا جو ہر موڑ تے ہمت کرݨی ہے، کہیں موڑ تے بزدل تھیوݨا نی۔ بے غیرتی دے تیرے مینگو دے اساں کہیں وی جوس کوں پیوݨا نی۔ اساں جیسوں جرات نال سدا، حمزہ بھائی، اساں جیسوں جرات نال سدا، او تیرے دھمکیاں نال بسیوݨا نئیں۔ اساں اݨ کھٹ نسلی غیرتی ہیں، بے غیرت بݨ تے جیوݨا نی۔ اساں اݨ کھٹ نسلی غیرتی ہیں، بے غیرت بݨ تے جیوݨا نئیں۔ آخری ݙوہڑا دوستو، کجھ حوصلہ کر، اکھ لال نہ کر۔ ہاں نا؟ کجھ حوصلہ کر، اکھ لال نہ کر، تیرے دولت دے ڈھڳ ڈھیر ہن پئے۔ ساکوں غربت ہے تاں غیرت دے، ساݙے کولوں سوا سیر ہن پئے۔ ہر موڑ تے تیکوں ڳل لیسوں۔ کجھ حوصلہ کر، اکھ لال نہ کر، تیرے دولت دے ڈھڳ ڈھیر ہن پئے۔ ساکوں غربت ہے تاں غیرت دے، ساݙے کولوں سوا سیر ہن پئے۔ تے ہر موڑ تے تیکوں ڳل ݙیسوں، حالی کجھ ݙینہہ سیت دے پھیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ دوستو، ڳالھیں چنڳیاں لڳیاں ہوون تاں چنڳے تے سوہݨے کمنٹ کریسو۔ تے میݙی سادگی دے اتے راضی رہسو۔ میں اونویں اتنی سدھا سادہ ہاں کائنا، مگر ولا وی جیڑھا نا چنڳی ڳالھ ہے جو ہݨ حالات کوں میں کلھا نہیں سمجھدا، سارا جہان سمجھدے۔ سارا جہان اگر سدھا سادہ کائنی تاں سدھا سادہ میں وی کائنی۔ تے میݙے حق وچ دعا کریسو، کجھ حالات ہی میکوں سدھا سادہ نہیں رہݨ ݙتا، کوئی تھوڑا جیہا میݙی طبیعت ٹھیک ہݨ گھٹ رہندی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔